بسم اللہ الرحمن الرحیم سارے دوستاں دا کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ اسی آئی گڈی دھون آئے ہاں تے اے بھائی امر وی لو پانی مار دین پے اٹلی چ گڈی دھونے دا سٹائل ویکھو بس ہویا فاضلن پیپ دو ترے ہفتے ہو گئے بارشاں لگیاں گڈی بڑی گندی ہوئی ہے تے اسی آئی آ کے اج گڈی دھو لیا بھی ہے سسٹم دیکھ لو یہ بھی پانی والا ہے سکیوم والا ہے اس بعد یہاں دیکھو پانچ آپشن نے یہ جڑا نہیں پہلا پانی ہے دوجا جاگی مار دینے اس بعد یہ بھی پانی والا ہے چکے دھونے والا ہے یہ اینڈ تو بالکل صاف پانی ہے نا سکے پانی ہوں نے ٹائمنگ ہوں جی ہاں جی ویس راجا صاحب نے جناب ہیلو کرو ہاتھ لاؤ ایک راجا صاحب او ملی صاحب نے میں پیچھے پیچھے ہوئے ہاں کیونکہ پانی نہ مارے اے گڈی دا فرنٹ آ گیا دو بھائی بڑی سونی چڑی ہے جڑا نہیں بڑا سونا موسم بنیا باج ملی صاحب کاریگر کو صحیح حال نہیں کاریگر بھائی کاریگر کی نہیں کاریگر پوچا ہے کہ جم سرا ہلا چار حصے بنے ان چواں تے ایک ایک لگ گیا ہے اس بے وفا میں جا جا رولا اے جناب بڑا صاحب نے ਬੜਾ ਸਾਹਿਬ ਅੱਜ ਗੱਡੀ ਚਿੱਟੀ ਕਾਢ ਕੇ ਜਾਣਾ ہوں جناب دوجا جڑا سسٹم شروع کیتے ہے سرف والا پہلو انجے دھوتی گڈی کاٹ لیندے ٹالی چلو کاٹ لو سکے تھلے نہ سٹ اے جناب کوپنی ہے فیٹ والے دی فیٹ پروفیشنل تلنتو 2018 ماڈل جی ٹھیک ہو گیا بڑا صاحب پیچھے ہٹ جاؤ تسی جی آ مشین سکیاں والی وکھا چھڈو جناب سکیاں والی مشین ہے ٹھیک ہے ایتھے ایتھے اپنے ایرو پن جی ایتھوں تساں سکا ریسیو کر لے ٹھیک ہو گیا ایک کر دا ایک سکہ ہے صحیح ہو گیا فری نہیں دیندے نا فری آ کون اے پاکستان نہیں بھائی تو ایڈا دی پین پا کے جگاڑ لا لیا ٹھیک ہو گیا ایدھے گورے وکھرے آئے ہوئے نے وکھری گڈی دندن جے پے کتنے منٹ رہ گئے ہیں جی بس مکمل ہو گیا مینڈ ختم ہو گیا باقی اون جڑی اوتے جا کے نہ دی وجہ ٹھیک ہو گیا تے ماردا صحیح ہو گیا تے بندہ اپنے گھروں صرف لایا ہوئے تے او نہیں ٹھیک ہوندا نہیں میری جان ہلا ہن تسی یورپ آ گئے ہن پاکستان نال گئے ہاں او یہ بھی ہے چلو 5000 نال گڈی تہاڈی گڈی دو نہیں نہیں ٹھیک ہے جی بڑا صاحب پاکستان او ایٹی گڈی تے بھائی 2-300 لے لیندے ہاں او یہ بھی ہے جی تے لیکن اندروں بھی او صاف کر دیندے نا او جڑے پانچ سکے لین جناب سکا او پر مشین چ پانا تے اندروں بھی ہاں ہاں ٹھیک ہو گیا صحیح ہے صحیح ہو گیا جی بڑا ایسا ماشاء اللہ
लो जी गड्डी साड़ी हो गई है कंप्लीट मुकम्मल असा दो लई है ए आ सारी भाई राजा साहब बरां दे कमाल ने राजा साहब देखिया इदो ऐ वो राजा साहब चली गए जी राजा साहब बाण लगे ने मलि साहब रिवेश बैठे मलि साहब हेलो करो एक बारी मलि साहब सिद्धू मूसे वाला बने ने